سلامتی مہرواناں، مہرواناں ہر کجا ئے شما وش و وشدل بات ئے۔ مرچی یک کوانیں فلمے سرا گپ جنیں۔ کوانیں مراد اشیں کہ 2 ماہ پیش ریلیز بوتا، منا چونکہ چارگ ءِ موقع نہ رستا۔ مرچی کہ موقع رستا من چارتا گڑا آئی سرا گپ جنیں۔ آ فلم ءِ رکشا بندھن۔ اکشے کمار ءِ فلم ءِ رکشا بندھن، اکشے کمار ءُ بھومی آئی ءِ مرکزی کریکٹر ءَ پلے کنگا ایں۔ یک جتائیں اسکرپٹ نہ ایں، یک یونیک اسکرپٹ نہ ایں، من بگوشاں کہ جتائیں اسکرپٹ یا نوکیں اسکرپٹ، بلے ہاں البتہ اے چیز ہستے کہ اسکرپٹ بار بار کنگ بوتا۔ اے قصہ ءِ سرا ہالی ووڈ ءِ تہا، بزاں کہ بالی ووڈ ءِ تہا وقت و کرنا چہ فلم بنانے پیداکیں۔ گوار و برات ءِ قصہ، گوارانی سیر ءِ مسئلہ، برات ایوکیں، دہیج ءِ مسئلہ، زر ءِ مسئلہ، گوار چون سیر دئیگیاں، چہ پیم سیر دئیگیاں، چونیں پارٹنرز دئیگیاں، آیانی لوگ جاگہ ءِ مسئلہ۔ اے نوکیں کنسپٹ نہ ایں، نوکیں اسکرپٹ نہ ایں، بلے ادا ڈائریکشن ءَ کوشش اے کتا، ڈائریکٹر ءَ کوشش اے کتا کہ قصہ کمو نوکیں اندازے ءَ پیش کنگ ءِ کوشش کتا۔ چونکہ قصہ ءِ جند نوک نہ ایں، پیش کنگ ءِ طریقہ، پریزنٹیشن سکیں وشیں وڑے بیتا، چمیشکا اے فلم من چارگا دیر لگتا، بلے من چارتا، مرچی سر ریویو دیاں۔ مرچی گپ جنیں فلم رکشا بندھن، آئی قصہ ءِ سرا، آئی اسکرپٹ سرا، آئی گانن سرا، آئی سوت ءِ سرا۔ سلامت باتے۔ فلم رکشا بندھن تہا اکشے کمار، اکشے کمار یک گول گپہ ءِ بزاں یک کستے چاٹ ءِ دکانے ہستیں، سکیں کوانیں دکانے، پت و پیروکی دکانے۔ اکشے کمار ءِ چار گواراں، چاریں گوار جنین چکاں، نیاڑیاں تنی وہدی نشتگاں۔ اکشے کمار ءِ ذمہ داری ایش کہ زندگی ءِ مستریں واہش ایں کہ من وتی گواراں سیٹل بکناں، آیانی سیر بکناں، شریں پارٹنر آیاں بدیاں۔ دومی نیما بھومی، بھومی کریکٹر ءَ پلے کنیں اکشے کمار ءِ جنک ءِ بزاں کہ ہما گرل فرینڈ ءِ، سکیں لاجوابیں آرٹسٹ ءِ بھومی، اسپیشلی منا سک باز دوست بی۔ اکشے کمار ءِ ایکٹنگ ہم شر ایں فلم تہا، ایوریج ءَ، نہ زیادہ کم نہ زیادہ زیادہ، مطلب ایوریج ءَ۔ تو چون بی فلم تہا چی مشکلات کاں اکشے کمار آیا وتی جند ءِ سیرا کاں یا کہ وتی چاریں گوارانی سیرا دیانی، چی معاملات باں، انچو دہیج کجا چکاری، انچو پیسہ کجا چکاری تے وتی گواراں سیر دنتے۔ تو دراہیں معاملاتاں چارگے ہاترا فلم رکشا بندھن چارگی اے۔ نی گپ جنیں فلم رکشا بندھن تہا آ کجام شریاں کہ فلم ءَ بچاریں۔ فلم رکشا بندھن تہا گیشتر سوت، کستے میوزک کمپوز کتگ ایم ایس ریشمی ءَ، ایم ایس ریشمی ءَ کمپوز کتگیں سوت اسپیشلی منا سک باز دوست بنتے۔ تو رکشا بندھن ءِ سوت سک وشاں، ترا چارگا مزہ دیاں، ترا گوش دارگا مزہ دیاں۔ اور ایکٹنگ بھومی ءَ سک باز خوبصورت اندازے ءَ کتا۔ اور دومی نیما اکشے کمار ءَ وتی ایکٹنگ سک باز کتا۔ نی فلم ءِ خاصیت اش کہ باز فلم، سنگت اے وڑ بنتے کہ ترا ایموشنلی کنیکٹ کت نہ کناں۔ بلے فلم رکشا بندھن بالکل کستے شروعات ءَ بگر تک اینڈ ءَ ایشی کامیڈی ٹائمنگ استا، ہمینچو کامیڈی ڈائیلاگ استا، لکھگ بیتگاں انتہائی بہترین، تو کندے سک باز اور ہمے وڑ ایموشنلی فلم سر سک باز ٹچ کاں، اسپیشلی فلم منا کامیڈی طور پر یا کہ ایموشنلی سک باز ٹچ کتا، تو ای یک کستے پلس پوائنٹ ہے کہ ما ای فلم چارتا یا موشے ای فلم بچارتا۔ اور دومی نیمگ فلم ڈائریکشن ہم لگ بھگ شر ہیں، انچو خراب نہیں، اسکرین پلے شر ہیں۔ ہمے وڑا کستے لوکیشن شوٹ بوتگاں، ہمے وڑا سینریز ندارگ شوٹ بوتگاں کہ تئی مطلب چارگا ترا مزہ داں تو بور نہ بے۔ کل ملا کہ ایشیں کہ شوقیں فلم ہے، یبرے چارگ و ضرور کرزیتیں۔ اگاں من غلط مہ بیں فلم مرچی باندے یوٹیوب رسیتیں، کیونکہ من لیٹ چارتا، من لیٹ اش ریویو دیگا۔ فلم رکشا بندھن کل ملا کہ شوقیں فلم ہے، چارگ کرزیتیں۔